مہربانک، اینو ٹاپک ننا، سرحال ننا کہ رب پاک ننے ہرا نعمت آتے عطا فرمائفینے، او نعمت آتے نن تینا چالاخی سرپند کینہ یا دا سرپند کینہ کہ نن ہمو چالاخی ٹی کسے ریفینک اور دا نعمت آک ننے رسینگانو۔ نعمت آتیٹی نن نظر شاغن مہربانک، نعمت آتیٹی دنکہ مال و دولت مسک، اوڑتون اوار انسان نا کہ ارے ہراکہ جائز آ ہراکہ خواہش آک ءُ، خواہش آک کہ ارے پورو مریرہ، ضرورت آک پورو مریرہ انسان نا، تو اوڑے کہ ارے ہندا سرپند کننگ کہ دا کنا کہ ارے چالاخی ءِ، دا گڑاک کنے ملانو، دا گڑاک کنے رسینگانو، دا کہ ارے کنا محنت و خواری اسکہ کنے رسینگانو۔ یقیناً محنت و خواری ارے، محنت و خواری اسکہ، ولے رب پاک نا تسے، رب پاک ہرا نعمت ءِ عطا فرمائفکک تو مالک کائنات او نعمت ءِ ہلنگ ہم کیکک، پلنگ ہم کیک تے رب پاک۔ مہربانک، نن سرپند کینہ کہ کنتون گاڈیس بھلو ملانے کنے، رسینگانے کنے، دا کہ ارے کنا کہ ارے پیسہ غاتان، دا کنا کہ ارے مال و مڈی تن کہ ارے کنے دا گڑاک ملانو، رسینگانو، کنے بنگلہ و ماڑی رسینگانے، کنے کہ ارے اسہ گچینو کہ ارے زند اس رسینگانے، کنتون کہ ارے پیسہ ارے۔ مہربانک، نعمت، اللہ نا نعمت تے نن نظر شاغنہ کہ اللہ چاہک کہ کیہی نن مجلس اٹ ایتن ولدا ہم کہ ارے کم ءُ۔ اللہ پاک نا ہرا نعمت نا مثال ایتن، دنکہ دا خن اخہ بھلو نعمت سے رب پاک نا کہ نن پورا کہ ارے دنیا ءِ کہ ارے ہندا خن اٹی کہ ارے خننہ، ہندن دوی ہراکہ پالوننگا دوی ءِ، دا دوی ٹی کہ ارے ہندن نن ہیت کینہ، یعنی کہ دوی ءِ، دندان ءِ، اور دا زبان ٹی کہ ارے نن ہیت کینہ، دا ہم رب پاک نا کہ ارے نعمت اسے۔ اور اوڑتون اوار انسان ہندن دا دنیا ٹی یقیناً دا دنیا نا اسہ زیبدارو نظام اس مالک کائنات جوڑ کرینے، انسان نا برام مریک، چناک مریرہ، ہندن کہ ارے اولاد ہم کہ ارے نعمت اسے رب پاک نا، اور اوڑتون اوار رب پاک عطا فرمافک، مال و مڈی عطا فرمافک، او ہم رب پاک نا کہ ارے نعمت ءُ۔ ولے دا نعمت آتے کہ ارے تینا چالاخی سرپند کننگ یقیناً کہ ارے ناشکری ءِ، اور حقیقتاً کہ ارے مری ءِ، اور رب کائنات نا ہراکہ نعمت آکو، او نعمت آتے کہ ارے نن ہندا سرپند کینہ کہ دا کنا ءِ، دا کنا ءِ، دا کس ئنا افک، فلانا نا مجال، فلانا نا مجال، یقیناً نا ءِ، رب پاک عطا فرمافینے، ولے دا ہراکہ نعمت آکو رب پاک نا نعمت آک، داتا شکر کشنگ، اور دا نعمت آتے رب پاک عطا فرمائفینے، داتے تینا چالاخی نا مالک کائنات نا کہ ارے تس، کہ رب کائنات نا کہ ارے تس، رب پاک کہ ارے عطا فرمائفینے، اور دا ملکیت ءِ دا سرپند، دا نعمت آتے دا سرپند کننگ نا کہ دا کنا ءُ، بس بیرہ کہ ارے ای کہ ارے دا گڑاتان فائدہ ہرفیو، ای استعمال کیو تا، یا بیرہ کنا خلق و خاہوت۔ ہاں، ضرور جند اور خلق و خاہوت فائدہ ہرفنگ ضرور، لیکن اوٹی کہ ارے غریب تا ہم حق مریکہ، چوری تا ہم حق مریکہ، یتیم تا، مسکین تا، بیمار تا، مجبور تا ہم کہ ارے حق مریکہ کہ ہندن کہ ارے او وتاخ تا ہرا وخت کہ بریرہ مہر اٹی۔ ہندن اگر پالی و کپ اس چانہ کہ ارے ہمے کڑک و پچ بینانے بسونے، پرفیوم اس خلکونے کبینو، ہندن پالی و کپ اس چانہ اوڑکہ کائک تو ہندن کہ ارے ہمے بیمار کن، ہمے غریب کن ہم کائے، ہندن بشخندہ ٹی داڑتون ہم ہیت، ہندن بشخندہ ٹی اے غریب تون ہم کہ ارے ہیت مرے، ولے بشخنداری ٹی اینو پگہ کہ ارے چندی جاگہ غاتا کہ ارے دا است ہسونی ارے، مننگ کیک شاید کنا لفظ آک کہ ارے سخت لگور، اوڑکن بشخنداری دا است ہسونی ارے کہ غریب تون داخس حال احوال مفکک، داخس جوڑ بڑ مفکک، انتئے کہ دن اخہ کہ دا مال و مڈی تن خواہوئے، دا نعمت آتن خواہوئے، ہرا نعمت آتے کہ ارے ای مچ کرینٹ، دا نعمت آک کنا ءُ۔ مہربان، نعمت آک رب پاک نا نعمت آک ءُ، دا نعمت آک کہ ارے رب پاک عطا فرمائفک، داتے نن بشخ و بانٹ کینک۔ اللہ چاہک کہ دا زیات کہ ارے مریرہ، کم مفسہ۔ اگر حساب نا ہیت مرے نا، حساب نا، تو اللہ چاہک کہ رب پاک اگر حساب آ برے تو کنتون ہم کہ ارے دا پیسہ غاک، دا مال و مڈی، دا نعمت آک مفسہ۔ تو گڑا ہرا مہربان کہ ارے کنے بغیر حساب آن تسنے، ای دیر اٹ اونا بندہ، ای کہ ارے حساب کیوک۔ لکھ منت وار مہربانک۔